بعد حمد ذات پاک حضرت اللہ جل شانو بعد نعت مصطفی صلی اللہ علیہ وسلم تشمالوم نمن ایام متبرکاتن اندر یمزن یت پروگراماتن سلسلہ شو ازیک پروگرام تی شو تمیشی اخ حصہ آج چھ میں موضوع سخن یہ تفیض سبدامتن شو انتظامیہ کی طرف سو شو امو کرمتن اولاد کی پرورش سیرت رسول صلی اللہ علیہ وسلم کے حوالے سے امہ اعتبار اکس مسلمانس اور بالخصوص رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہندس داغدارس امس کیا چھو فرمان نبوی کس پٹھن گسی پنس اولادس پرورش کرن کس پٹھن چھو امس پٹھن سران کھالن سکلائی کھالن یزن یقینی طورس تصیرت رسول چن کلائی آئیسی اور امی مناسبت کرمی تیبروٹ کن اخائی کریم تلاوت سورہ آل عمران چھ سید سید پر میں آخ حدیث پاک کیا ہے یہ پرہت ہے کس اولاد چھو اخ ورس اولاد چھو فاتح کل اولاد سنس اندے خطرش انسان کرن سوری ایشن اکس عام بند سی ہوتن اکس عام امتی سی ہوتن امید آسان کیا بلکی اس اخ پیغمبر انتیو امید کائنات سا پیغمبر اخ سیدنا زکریہ علیہ السلام یو یو از بارہا پروردگائر کریم سندس دربار سندر دس بدوار روزانن اور رب العالمین سندس دربار سمزن دعا گاو روزانن پروردگائر کریم شو سورہ آل عمران سندر یہ سوری احنزی تفصیل بیان کرانن فرماون ہننا لکا دا زکریہ ربہو پتووت یہ حضرت زکریہ علیہ السلام محراب مریم اس نشن اور یزن مسجد اقصاص مزن اس اخ حجر الگ گنڈتن ایت کیا شکرانن ہاں دا زکریہ ربہو اچھ مگان پنس پروردگائر کریم اس کیا چس منانن کال رب حبلی من لدنک زریتن طیبہ اے پاک پروردگائر کریم میں کرتم پن دربار مزا اخ سوالہ پاکیز اولاد عطا انکا سمیع دعا کیا ایسی پروردگار سی چک دعا بوزن وول یا اللہ پروردگار سی چک دعا بوزن وول سی چک دعا پڑھن اجابت بخشن وول گو اکیس پیغمبر استی چھئیو امید کہ اولاد پتکن آسنن ات پوٹن چھو انسان سند شجر پکان نصب شجر نصب پکان برونٹ خیال تھے جا زپن وندس یوتا یہ ایسی باسانن چھو یہ موضوع میلاد نشن جدا گانا مگر از شتیت سا امی موضوعی ضرورت عام طور یہ لیس وشانن چھو پتھوریس نشن محفظ خانس پیٹھن بچھو ساران پانن شجرین آسد کیا چھو ساران شجرین آسد ایشو کون سیت پکان اولادن انسد کون سیت پکان مگر یاد تھیزو عربی زبانی مجھے سال پیٹھن شجر شمانا کولیس کات شمانا کولیس گو یہ لی بو شاشوس حقیقت اسمز بشوس کامتا کولی اکفال تو چھو سمجھوان اسے پوٹنن میون مول اس کمیتائیں کلیوک تسون مول اس کمیتائیں کلیوک انفال ات پوٹ چو شاجر پکا برونٹ یہ شاز بناوان اسے پوٹ چو پاٹھوئر بناوان امچنے یہ دیوانن لائن بنائیویت چون مول کسوس تسون کسوس تسون کسوس اسے پوٹ چی دیوانن شاجر بنائیویت کمیس کرز بچو اس کپر کپر کس لند درائی تاٹو عزیزو مگر یل تیس وشان چوک یہ شجر یہ میوکل آت یل چا آخ شوئی چاہنی زندگی ہون شجر بیاغو یوسی باغس من میوکل چوئی تات کو تا شخص تاوان حفاظت دواہن پر دواہ بیموئر گسسن لاغین رائی گو سسن گاسون کیم گاسنسن ماتین آت چکس گڑائی تی کرن آت گو سن فیصل گاس زیابون آئین دین کیا ایز ایم سیتن گیس ایم چن نشونو ما کام ایم سیتن گیس ایم چن گروت یہ گیس ایم سیتن کام سوچو کوشش کرانن یہ کل زیاد خود زیاد شوبدار بناون تاکی یمت میواسن
یہ میوا آسن رنگدار یہ آسن رنگدار یہ من آسن لذت یہ من آسن رنگ ام خطر چکس زیاد زیاد کوشش یہ گو اگ باگ اک شجر یہ سے پنن شجر شی تم خطر کیا کورت سی تم خطر کیا کورت سی خوت رنگ کالن چو کوشش کرانن مگر یہ مس اولاد است گو سر رنگ کھسن أمس تو گوز سران کسان کہ یہ گوز دوری باسن یہ مسلمان سن اولاد یہ گوز دوری باسن أمس کو نظر کرتی یہ گوز آسنن داغداری جناب محمد عربی أمس پیت کس عشق رسول قرآن کولو سے اور از خوچک مز وشان تات کس مز بادن یت کن شئی نفکر کہ یہ مز گوز اخلاق بادن یہ مس مز گستیت اخلاق پود گسین سو چاشنی پود گسین ایگوس اخلاق و پنو سیتن اوید پک سارنے لکن پنو نصیر تو غلام بناون کم سیت اخلاق و سیت سگوس امیس کھول کاسل امی خطر کرن تیاری تیو زون آئے فرماوان کائناتک نبی حضرت رسول اکرم سا آج شو مول کرا تک داو اولاد سن خطر کماتا ہے دن میں رات میں دو رات چاسا زیانان امیس اولاد اس گوس مکان تے آسن زمین تے آسن جادات تے آسن باقی سرمایہ تے آسن یہ کائن خطر کرن تیاری ہاں زمین صورت کرا کائن خطر ہے امسی اولاد سن خطر سوری کران کائناتک نبی فرماؤن یہ چھن امس اولاد اس بڑ ڈال کے سے دیتت نا امس یہ بڑ ڈال ما زحل الوالد لولد ہی ساری بھی خود بڑ ڈال گئے اولاد سن مول سن پٹ اولاد اس ساری بھی خود بہترین سرمایہ اس مول دی ہے اولاد اس کس دی ہے مول دی ہے اولاد اس مال سن طرف گوس اولاد اس یون ما زحل لوالد لولد ہی آسن من عدب حسن سگس آسن بہترین آداب مول کیا گوس اولاد اس دیون اگر زمین کمی آسی اس مگر آداب گس آسن ساری اگر امس مکان آسی اکوی پوہرتی مگر امس مز گس اخلاق آسن امس مز گس ریت اعتبار آسن امس مز گوس طریق کلامو کاسن امس مز گوس طریق کرداس کردار آسن امس مز گوس طریق گفتار آسن تو چھو سمجھ جوا یہ گوز باسن امسن دو ہلی گوز باسن یہ چھو یقینی طور عاشق رسول سن اولاد تو چھو سمجھ جوا تیٹو عزیزو مگر جب ہم آج دیکھتے ہیں اک دیندار مول چھو پن سے اولاد اس کنو بچانن شرم آتی ہے پت چھو دپانن آیا کی خبر یہود چاکن نصرین چھو کبھی کبھی تو اپنی ذات پر شک ہو جاتا ہے یمس بچہ شنا اخ رستے امس مزن سو دین چن سو لوئی خوئی امس مز یہ مسلمان ہے شرم آتی ہے مگر تاٹو عزیزو ام خاطر کچھ ذمہ دار اولاد ہے کن مول نا جواب دیو ذمہ دار کس یہ اولاد اس امس نشن لکڑ بچے یہ اس امس نشن خام میٹیریل یہ اس امس نشن رائے بہن بنائی ویت سانچ کمی سا چھو مویل سایت یوت تھرون خوش گوس تیوتی تھرون ام بنو پانا یہ تیوت رزق چھ ساری کھوان چناز چھو مویل اس پیٹ کچ پیٹ چھ اولاد سن ذمہ داری آیت سبدان کائنات ایک نبی حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو اکس مولیس چھ اولاد سن حقوق تیتے پیٹ یہ مول چھ دپانن میں گوز اولاد کرن خدمت کار چھ تہن نفرن کرک ون پان کرک ناز مگر بجرس مز لگم بکار یہ لگم بجرس مز بکار یہ چھ دپان یہ اولاد گوز میں خدمت کرن گو یہ لی امسود اولاد سن بلوگا تسوائت یہ لی سو فکر پی یہ لی اوہند بچے پت چھتے مس پیٹھن فرض جائن جائن خدمت کرن مولیس ماجنز خدمت چھ بچے سکایت پیٹھن فرض یہ لی سو فکر یہ لی سو سن بلوگا تس وائتے تو شو سمجھ وا رات آئیس بچے زامن تب مول لائک تن آز میں شنی چو کرا اولاد خدمت ہے وینی آئیس دوئر لیتن ہن سوئر لیتن ہن سو گوز خدمت کرن مولیس
تو سمجھ یہ کر بچس گھان عائد گو بچس پہ مال سند خدمت ماج ہن خدمت کر پہ فرض یل یہ سانہ بلوغت وات مگر مالس کر نہ بچپن پہ مالس تمہ وز اولاد سند فرائض تو جوان بوزو غور سان تت پہ یل ون مالس آس خاندر کرنا یل مالس آس یہ مون جوان یتن مون عزیز بیت مون اولاد امس نکاح کرنا امس نکاح آج سے لجمن گرس مز فکر کرو یمس عزیزس نکاح امس کرو ازک پہ امس پنس اولاد ست فرائض امس پہ سپدان امس پہ پنس حقوق پنس اولاد سن امس پہ آج فرض آج امس پہ تم وجوب سپدان کیا امس گڈنیت کائنات نبی حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو گڈنیک حق مالس اولاد سند یہ ان امس خاطر دیندار موج کیا ان کیا اگر ٹولپ گارڈنس مز آس نا دیندار موج کی شالمار باغس مز آس نا دیندار موج کی تو سمجھ وا بلوار روڈس پہ ہٹے ہٹے پھیران آس نا دیندار موج کی سو کت آس پردس اندر کت آ زپن وندر کت آ شریعتن چھ منع کورمت کی کہ جوان کر پان نکاح اگر تس کان خوش گس کی قرآن یہ ونان فن کیو ماتا بلکو من النساء آپ عورتوں سے نکاح کیجیے جو آپ کو خوش آئے یہ سے خوش گسی مگر پروردگار فرما خوش خوش گسی سے گسی سو خوش کو اختائی کرن وول یہ کہہ تائی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کائنات نبی فرماوان سے گسی خوش گسی اس دیندار آس یہ نہ مالدار کرک یہ نہ حسب و نصب و آجین کرک یہ نہ شکل اندس بنیادس پہ کرک تو سمجھ وا آج تو زیادہ تر یہ ہوتا ہے مین لڑکن مین جوانن وچ کور امس گڈن رونی گوڈ لگت تو یہ امس پہ گسان در بدر سمجھ چوا یا کور اکسی طرزس وچن کی کور تچھن دیندارس دن ترجیح تم تین دیندارس ترجیح یہ وچن قاہر پہ آج آب کنگنیا کر درو جوانہ بروٹ کن تیت گئی امس پہ پلوا نا یہ نہیں کرنا امس مز وچن امس مز دینداری کچھ گڈنیک شب ضرور گڈنیک حق اولاد سند گڈنیک حق چھ اولاد سند ثانک تس خاطر دیندار موج یل دیندار ماج آس صدر ماج ہیش تیل زائی تمن شیخ العالم یل دیندار موج آس ام الخیر فاطمہ ہیش یس پیت تی رنان تی وطان تی بہوان تی تلاوت کلام اللہ کران تیل زائی تسلی سید الاولیاء شہنشاہ بغداد شیخ سید عبدالقادر رضی اللہ تعالیٰ عنہ یل دیندار موج آس بی بی مریم ہیش تیل زائی کوئی مارانک سلطان تاس نش تو سمجھ وا ٹاٹو عزیزو آپ زینس مز تھو کت اکس مالس حق یعنی پنس اولادس خاطر گوڑ دیندار یہ کر اولاد زیتھا کن اولاد زین گو گوڑ یم سات یہ نکاح کر امس واجب امس کائنات نبی فرماوان سے کر انتخاب پنس اولادس خاطر پنس شہوت خاطر نہیں کیا پن گھر سمجھس یہ سنبھالنے خاطر نہیں کیا تمہ خاطر بنی مزور تمہ خاطر بنی ژے نوکر تہ گھر کام کرنے خاطر نہیں کیا کم خاطر پنس اولادس خاطر وچن سہ دیندار موج بہ کر ضمن گزارش تک گوڑ سارے شعبہ بیت المال خاطر ان اشفاق صاحب تہ نشن ات کرو آج ساری مدد پروردگار کرو تہ قدمس قدمس مدد یتھ یتھ تہ مدد ضرورت آسو اے احکم الحق می خدائے یم آج یت صادر من شرکت کرن ات مز پروردگار کریمہ تم کرو دین دنیا آباد یا اللہ پروردگار کریمہ تہذ قرض داری کر دور تہذ مرض داری کر دور بپا آسو حضور پر نور صلی اللہ علیہ وسلم ٹاٹو عزیز زون تھو مے کن یم کرن پنن کامی ہن اس کرو پنن کامی ہن فرماو گوڈنک حق کیا چھو دیندار انی
موج أمس أولادس خاطر مگر يلي موج أنتان أم پت شد سپر قسان بياق شيز واجب آج شو ميديكال ساينس تمانا دبان إنسان يي كيوان شو يي كيا أميك أخ حص شو آسانن سو تات شو بنا خون كيا شو بنا تات شو بنا خون أخ مقدارا شو أنا خاطر قرمتان دبانا اگر کم از کم سجی لکم کھی کوتا پچ بنا آخ کھونا قاتر سجان لکمان چھو بنا آخ کھونا قاتر زبان واندس چیئی کھوت تی کھوت گو آتی کم ات کیا چھو بنا کیا چھو بنا کھون ات کیا چھو بنا اور سجان کھونا قاترن چھو بنانن سو آخ گلیز آب قاتر کیا چھو بنا آخ یا تنو تفا چھو بنا کیا چھو بنا پروردگار کریم سور مومنون سندر فرما سم جعلناہ نطفتن لکا فخلق لالکتن مدغا فخلق مدغتن ازامن فکسون الازام لاہما فرمان میں کیا کرتا ہوں اید گلیز آب قطر شز بنا واچ بنا کلدات اچھاک ماز دتا آگ بنان پچھو تو ات ماز بنان پچھو تت ارج بنان فکسون لاہما فکسون لاہما فرمان پت کیا شز بکرا تیمنی ارجن شز ماز والان تو بنان چو انسان تمن چھ بنا انسان گو یہ چھ الگ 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 اس وشان یم ساتن سو پروسیس سپدان چھ اکس ماجہ ہندس رحمس مس کت پٹ چھ انسان بنان بنیاو کت ات گلی زاب کترس یہ گلی زاب کتر کت بنیاو یم کھن کتر کت بنی یہ کیا سے غذا کھوا چوک و کیا گوس یاسن یہ گوس آسن غذا یہ حلال تو یم فرض سے پیٹھن واجب چیز سب دیئے سے پیٹھ اگر سو صالح اولاد میں سان چک تیل چی چانی خطر لازم سے کیا رزق ہے حلال یہی چی وجہ بارہا چی تے بوزانن علماء اکرامن زبان یہ کوئی نوز دری آمس اس بسات سوٹ یہ روز پکانا بھی حضرت ابو صالح جنگی دوس شاہی جلان سند باب سب ایم تل یہ سوٹ ایم کر تناول پت سے جاؤ ہاں تور بو بلوٹ پاند اپنے گوڑ کر بو مولم یہ کو ہوت شو گوڑ کر بو مولم یہ کون شو پت حضرت عبداللہ سامی سندس باغس رحمت اللہ علیہ سندس باغس نشوت تاز دپن اے میں آز کیوں حلق اب یہ سونٹ آت بخشتم تیم دپس نا آت چیت سے یہ کارونن میں آنی کوئر سیشی کارون سوچا زلتی سوچا انتی سوچا اپائیج تی سوچا کج تی تو چھو سمجھوا کیا ایزی فکر کیا ایزی اس فکر از یا یہ سونٹ آخ کیو یہ غذا کیو آت کیا بنیاو کون کاتر ہے کیا بنیاو کہیں یہ آمیزش نہ بن جائے اگر نہیں یہ روز فکر از دامن گیر یہ ہوئی یہ اس پاگا اس نش اولاد پہت گئتے تاتمز گسنا آسین تاتمز گسنا آسین آخ راستی علی عظم باللہ حرام مچ آمیزش گسنا آسین کے تو چھو سمجھوا سین اولاد گئی ساسین حلال زاد کیا گئی ساسین بے ونیو اسم چیز لفظ حلال اور زادہ حلال چھو معلوم ہے حلال گو سو چیز یت اجازت دیت خدای انت خدای سے حرام چھو بناتا چیز اس یت منع کر خدای انت خدای سے زادہ معنی چھو آفام سے لفظ پیدا ہونا گو یہ لیے بچ زمان شیش زمان حلال تو شما سمجھ ما تا تو عزیزو اب یہ سنو اب یہ جو پیدا ہو گیا ایم سمجھ شنا آمیزی شاسا وکمی سی خیال کرن مول ساکن اولاد اس زوان دس کمی سی خیال کرن پاگا کیا جی مول ورہ ہمیشن اولاد ماننی یہ شنو میون مانا خطا کمی سی کمی ساز ایم تون سیرت رسول نظرن تلکی ایم تون سیرت رسول نظرن تلکی پکیو بیاک سٹیپ ایم پتا وہ سب جاؤ نکاتے ایم کیو حلال تے ایم پتا فرمو کائنات ایک نبیان ویل نکا سب جاؤ وہ سب دی خوصل وہ سب دی خلوت وہ سب دی امیز پنی گرواجن سے صحبت وہ سب دی امیز مباشرت وہ سنبالن ایم پنن بستر تو شبہ سمجھوا ایت فرمو کائنات ایک نبی حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو کمولیش چھ ذمہ داری
کمیشه ون چون بچ کویی مگر عیت پت مالش شه زیم داری کیا یاش اخ مخصوص دعا پران پن گرواج نسی صحبت کرن برونت پن گرواج نسی صحبت کرن بلکہ فرموک اگر نائمی دعا پور اگر نائمی دعا تشبا اشارے ارے یہ نے اپنا کام کرنا ہے آپ ذہن رکھو یار ایچھو بیمار از کستان افریہ فیریہ فیاض احمد قوال اچھا ایچھو چازبال ریاض احمد قول ایچھو بارہ سمران اند قطر ایچھو بڑا کڈنی پیشن ایچھو دشوے کڈنی فیل گمز پروردگار کریم بخشن شفا ایت کریو سری مدد پروردگار کریو تو دین و دنیا آباد بیتھائی رب العالمین پریت اکے ایمی محلک بیمار نش پروردگار بی خبر صلی اللہ علیہ یا رسول وسلم علیہ یا حبیب اللہ کائناتک نبی فرماوان پنن خاندار گرواجن سے صحبت کرن بروت اخ مخصوص دعا ہچناوان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سج فرماوان ناظرین پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماوان جو لوگ صحبت کرنے سے پہلے وصل کرنے سے پہلے یہ دعا نہیں پڑھتے جب وہ اپنی بیویوں کے ساتھ صحبت مکمل کرتے ہیں تو ان کی بیویوں کے ساتھ شیطان صحبت کرنا شروع کر دیتا ہے پھر اس کے نطفے کے ساتھ شیطان کا نطفہ شامل ہو جاتا ہے پھر ان میں جو بچہ پیدا ہو جائے یستمن نش بچ زی سو آس نو انسان زاد یوت کی سو آس شیطان زاد تہ تمس مز آسن انسانی خصائل یوت تمس مز کیا آسن شیطانی خصائل تہ اگر بیشتر پرسو اش واریا یاد کرا اش تیتی یاد سمجھ وایوا ین کوسی شو مگر یہ دعا اش نہیں یاد کران کی آج پوچھو کتا نکاح شاز گسان ساسن مز ہتن مز نکاح گس دوس مز سینکڑو نکاح ہوتے ہیں انن مہاراج بروٹ کے نبز نبز تلت سے یہ دعا یاد سے پگا شی سو پن گرواجن سیتن گھر کارون یہ دعا شی یاد کرمت کون شاز یاد ہے کون شا فکر ہے کوئی فکر دامنگیر نہیں کائناتک نبی فرماون پنن گرواجن سی صحبت کرن بروٹ جو پر بسم اللہ اللہم جنب الشیطان و جنب الشیطان ما رزقتنا ما رزقناهم یہ اخ معمولی ایک پوڑن ایک لائن کی دعا ہے سمجھ بھائی وقت پران شاہ وقت میں سکھاتا ہے مجلس از کن اولاد اس زون تھا جو زون تھا جو بارا شاز بزرگ کے میں درخواست تھا ساتھ یاران بچو از دسم کھا کر بچا سمنی دی پٹن بکتری کران میں نسن خدمت کرا کر نہیں نا سے کیا چی پنن دوہن کورمت عزیزان اکرامی قدر ایم پت فرماوان کائنات اکنے بھی حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اب جو تجھ سے بچہ تولد ہو جائے یہ مساتن سے بچ زائی پنگ گرواج نے سی صحبت کریت گوڑنیو کمہ چیز مولیس پر بھی آخ حق ایک اور حق والد کے دعوے پر ایمیس شلہ ایزی مولیس پر ایمیس بچہ سے ایزی ہے کیا اندازان پران بے اندازیس تکبیر پران اکی اند بازار بے اند یہ یاد سار نہیں آزان چھنا سار نہیں یاد تکبیر تھی یاد وات مسجدن چلو ادھر ایل ڈی ہسپتال اس مست تو وچھو ایمن بچن ان مائل کی پریشان چھ آسان ایم جوان ایم چھ پریشان آسان دبان چھ کیا کرو بچ سوزا خدا ین مگر بان کیا کس پائری وہ کس پائرس بان آن سو چکا کافر نصران چکا چون حقیقت کیا چھ پان کیا شکلے کا پیریت یہ شانہ ریٹ ریٹ وچھا کون سے میں پرت بچس بان یہ شہالت سن بنی مدسن ٹاٹو عزیزو شواریہ تھیتے دعویٰ کرن اب اس کو آزان نہیں آتی اس کو تکبیر نہیں آتی
چھ رئی پیٹ انا لکن ام سات لاغا پت بہان اے والا بچس پر بانگ دو میں چھو بوت چھال نہیں یور سدا اور نہیں یہ وائنی کائنات نبی حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرماون دیکھو نا اولاد کی تربیت سیکھنی ہے آپ لوگوں نے سیرت رسول کے حوالے سے یہ انگریزی کے حوالے سے نہیں سناتا میں پوچھو تو انگریز کیا شکرار کیا چھ اس فرمان نبوی کیا چھ فرمان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم کائنات نبی فرماون اولاد گوز پد اولاد پیدا گیا و گوشان بہتر گو امس جلدی کرن ناو کیا کراس نا ام سات کیا لگانن ون یوٹیوبس پر چھانڈین ام ساتن کیا لگانن گوگلس پر چھانڈین نا وکس نا وانو ام ساولاد اس بچس خاطر تیم ناو شکرا یم انگریزن ہندن ہوئین ش ام شکرا ان سب کیا ہم وری گئے ون زترہ وری باسا میں کیا ہم وری وگئے آز شلوک کران پی آز کوشش کرانا اسلامی ناوی کراو کیا تم مز دراو نا یہ مزید سارا نا اس تاکہ آج سینی دیم تورا ای کھلی بے ویتو تی اور پہنچ رہا ہے آج نہیں تو کل تجھے جگہ بس ایک جگہ ملے گی وہ ملے گی تحلیز رسول پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کے سم بغیر تو ہمارا کوئی اشارہ ہی نہیں ہے کائنات نبی فرماون پنن بچن کریو ناو و تسمو بے اسماء اللہ پنن بچن اسو ناو کرن رب سندن ناون پیٹ کت پڑن و تسمو بے اسماء الانبیاء نتائزو پیغمبرانیو زامنی دن ناون پیٹ ناو و تسمو بسمی اگر نور برابر ہی آئے تلے سے سانی ناو مز کا ناو کران اتینا برابر ہی ہائی ہائی یس نیم اس نازنین پیغمبر سنگھ اس نائم پاکا سید احمد ہو یا محمد ہو صلی اللہ علیہ وسلم آس سید برابر ہی آئے سے اس سے بڑھ کر بد قسمت ہو کون ہو سکتا ہے امس کرنا وہی ام ساتن سات دو گس نہیں اب اس کے بال اتار دو اس کے بال اتار دو عقیقہ کرو عقیق کر اگر لڑکشی تیر کر زکات کس اور اگر کور چھے تیلے اخ امس شاہ سا عقیقہ سمزن اس امس مزن چھے ایسے تیمہ احکام یم قربنی مزا سانچ یم قربانی مز آسان چھے اگر گوب گسی قربان سیتے حق حقیق ہے کریت قربان سیتے حق حقیق ہے کریت امسی کیا شکا سانا فرماوا نازلین پیغمبر صلی اللہ علیہ وسلم امسی چھے بلائی گسان دور امس بچس امسی چھے امس گسان بلائی دور زوان دا زوان تھا جو کیا چھتا بچ زاو زینوی زی چھے مس لگاوان ٹیٹنس ٹاکسائیڈ آخ انجکشن ایم پتن گو بی آخ ڈوز پولیو ڈراپس پت گو بی سی جی ڈراپس پت گئی سو شتلین ہن بی آخ انجکشن چھنا الگ الگ پتو سو بوشتر ڈوز ای کیک دیوان ایتھے پوٹ چیز شریعت دیوان آنا کت پوٹ ہن دیکھ مل ڈوز کیا دیاس آخ کر سے ڈاکترنی ڈوز تیم گئی الگ مگر سکر امیس رسول اللہ صلی اللہ علیہ وسلم ویس طریق منی علاج پھر تو دیکھ چون بچ روز ہمیش پرت بلائی نش دور انشاءاللہ فرماوان یلی یا سکرن حقیق کر ستن دون مز امیس یس کلس موہی ویسی امیس یس موہی وولو تات کروازن کیا کرس امیسی مزارت سے واجت امن کر ات وزنس کر چوند خیرات امی وزن چوند کر خیرات کوتا چھے شریعت نیج دوری امید اوہ کوز بندی مو یتھے پیٹ روپے زہات اج دیوات تامی خود زہاد مگر شریعت اس نبل نبل بہتر گیا و کاتمز شریعت کس دائر استحاد
عزیزان گرامی قدر کائنات نبی صلی اللہ علیہ وسلم فرماون اب اس بچے کو کھلاؤ اب اس بچے کو پلاؤ مگر کیا طریق تھا اس ناظرین پیغمبر صلی اللہ علیہ وسلم بچن تربیت طریق ہچناوان کائنات نبی صلی اللہ علیہ وسلم صدق ایک خضر آمد کیا شامد تاکہ لیٹ منیو یا رسول اللہ محبتن منیو یا رسول اللہ صدقے کے خجور آئے ہیں در درباری محمد عربی صلی اللہ علیہ وسلم کائنات کس نبی سید دربار اس مجھ کمتان مد خضر ہے کیمک صدقے خوخی جو اس کران امام علی مقام امام حسین شہید کربلا علیہ السلام یا آو خوکش کران کران خوکش کران کران امتل اخ خزر یو اتروون پنیز دہانی مبارک اسوار کائنات کس نبی صلی اللہ علیہ وسلم اس یائن نظر پہ ہمارے نوازے امام حسین علیہ السلام نے صدقے کی خجور خواہی ہے صدق چو آسا سیدہ سرام صدق چو سیدہ حرام آج شیئیت بعد قسمتی آگ بنی امت سنیا اب تو تمیز ہی نہیں رہی بس کنیاد کو سیون تھاپ قسمی علی کنیاد کائنات اک نبی گئی کھڑا ات پوٹن کراس ہیر ویلسن ات پوٹن تھاپ یا تھال کوئی منازس چیر کو رہس علامہ ابن کثیر فرماوانا البدایہ سندر اس حد تک کہ باسان چی چشمانی مقدس آئی فٹ ات پوٹن نیبر نیرت اپر تروازن دشنن پنن اگشت مبارک یہ خزرن ایر والی پیٹ واپس کھالیت کیا ازی یہ چھو یہ چھو نو سید اس قد رکھی یہ چھو نو امسند گزا کیا یہ کون چھو مسکین انہوں گزا کون چھو کون چھو یتیم کی گزا ہے مسکین کی گزا ہے آز اگر میں نسن سید اس میں گئی اس محفی دین اگر تس مسکین تی لگی دیکھ مز پاک لستی شام اس کھیس آج یہ ہماری حالت ہو گئی ہے اور دیکھو سیرت مصطفیٰ کا طرز عمل کیا ہے رسول اللہ شن دیوانن امام علی مقام اس امام حسین اس اخ خضر کسی کی صدق و خضر دیتا اس نے تناول کرنے کی امی تربیت کرد اثر صحابی رسول چھ حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو ارے جواب دو حضرت ابو رضی اللہ تعالیٰ عنہ یہ میشے فجر نماز پر رسول نازلین اس پات کنیت تاجدار عرب و عجم امام الانبیاء چی نماز پر ناوان صحابی چی پت کن نماز پر آن مقتدی ایستن کائنات اک نبی چی فجر نماز سب داوان پت چی روی سخن فران صحابن کن صحابتی چی یر برخت دیدار اخ کران پنی چشم شہل آوان پروردگار کریم شہل آین یمی جماعت چی چشم دی یت کرن تسی ناظرین آیتا مگر ایک صحابی ہے حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ ایشو جلدی وطن ایشو سلام فرتی وطن باگ جاتا ہے ایشو مسجد میں نبر چلان کوئی ذکر نہیں کوئی اذکار نہیں ایشو ٹھہران مسجد میں کیا دو گئی کائنات ایک نبی ان رکو فرموز ابو دردہ ساشو خلاف معمول کرن کیا دلیل خریتی شاید سکیائی شک مسجد مسجد سلان عرض لوگ کرنے روحی فدا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تاجدار لوگ یہ حضمیون روح قربان چینس گردن آلانس ٹاٹ امیل دراصل اس شاید مدینہ سمز روزان یہ چھ رات اس ساٹھ آسان رات اس کیا چھ آسان تیز ہوا چھو چلان میں آز ہمسائن رونمت قیدت خضر کل ہمسائی سوت خضر کل چھ مینز دیوارا سایت مینز سہن سایت اچھ رات اس آسا سایت سید پیمیت خضر مینز سہن سماز بیل نمازی وانچس فجر پرنی میں چھ آسان بچ شنگ تھی تم چھ تیمیز آسا شنگ تھی باسو جال گسان جس دبائی یوند بیدار گسن بروٹ یم خضر شو جمع کرا حلمز برا پت چو سپر گا سان حب سایا سیوان گایرت رائے گت بجز دبا کام بچ میں اون گسن وطن اور یہ خضر گسن تناول کر رائے
سمجھ چھو یوا آز اگر مولس آسن نہ ترا بچ تریا اکھ آس نماز پران بیاکھ آس مزوری کران بیاکھ چھ سمگلر بیاکھ چھ تھپ دیوان ژور کران ازکس مولس چھ زیادہ ٹوٹ یوہے کیاز یہ یتھے پہ یہ محنت بغیر زینت انا از کیسے زینت آسن اور یہ نہیں دیکھتے کس راستے سے آیا ہے آیا کہ یہ حرام ہے یا حلال ہے وقت میں سے گس فکر آسن جواب دیو امس سے گلا کلائی کھال ان سیرت رسول کلائی رنگ کھالس مگر یہ کبھی کس کھال امس کھال مول یہ ذمہ داری مالس ماج عزیزان گرامی قدر تات عزیزو اوے فرماوان کائناتک نبی حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم کل مولود یولد علی الفطرہ کائناتک نبی فرماوان بچی یست دنیا آسمان زیر جو بھی بچہ پیدا ہو جائے وہ امریکہ میں پیدا ہو یا پھر مدینے میں پیدا ہو وہ عراق میں پیدا ہو فلسطین میں پیدا ہو یا پھر اسرائیل میں پیدا ہو بچی یہ تھی زیر تائی تھی یہ مساری چھ فطرتن آسا اسلام اس پیٹ کس پیٹ فطرتن چھ بچی زیوا اسلام اس پیٹ کل مولود یولد ولا فطرتی وواباہ یہودانی او یمجسانی او ینصرانی پاتو چو ایم سند مول موج یہود بنائی تنس نصران بنائی تنس یا مجوسی بنائی تنس اگر یہ یہود بنی یہ شمس مول بناوان موج بناوان اگر یہ نصران بنی یہ شمس مول تو موج اگر ہمیں یہ مجوسی بنی آتش پرست بنی یہ شمس مول تو موج بناوان تشوہ سمجھ جوا اگر قطب دین بختیار کاکی ہو رحمت اللہ علیہ بنی یہ چو ایمس کنی موج بناوان تاسوس نو مول تم ساتن انتقال کرمت ہی ہی کس تربیت سفدانن بچن نازنین پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماوان اس بہت ساس ایکس مقام اس پر یہ بچس کریو ناو وکیا کس ناو کریو اس خدای سند ناون پیٹ نا تھا انبیاء اکرامن اندر ناون پیٹ نا تھا کائنات کس نبی سند نام پاک و مزگاہ ناو عزیزان اگرامی قدر بزرگا خال یویاو در درباری فاز بار حضرت امیر المومنین سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ہی ہے کیا چھا مولست زموری آسان یہ کون فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ یہ مس اولادن از فکر رات کو شبینہ گشت کرنے نکلے ہیں رات کو چھ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ شبینہ گشت کران ایک جائے وچ کرک مکان راک ایک جوپڑی دیکھی آتمزر شاک موج ونا کوئی آتمزر چھ ماج کوئی روزان چھپرانا آخشے کی جائے اتمس چھ ماج کوئی بسان موج چھ ونا کوئی دبان چھس کوئی سون اوزک سورش سون سوری اوزک کیا چھو یہ چھو دود یہ مجھ دود کام کران دود کنان کوئی یہ دود اس منز لگا آب سیر آگز آب سیر زطور تراو سرالے ایم سیتن ہوری ایمیو کن مول ایسی بنن پگر اپیدا کور لجور عرض کرنے دبنا سموجی آت چھو منع کرمت رسول خدا آئین اور امیل المومنین فاروق عظم صاحب نے دربار بار شد رامتن فرمان اگر یہ کہہ کرے تسمیل سزا سوچو گناہگار خدا است خدا سنس رسول سنس دربار سدر کور شن یہ مانا کہ صبح نسکر سمن یمن جنائب فاروق عظم رضی اللہ تعالی فرموک فلان جائی فلان گھر میں ایک ماں رہتی ہے ایک بیٹی رہتی ہے تیمین اوک درباری خلافت سمر یہ اس نے سال کا تھا کہ درباری خلافت منز کوئی سمن نہیں آرہی سیدھے ایمان خریٹے تشوئی شاید سزا ممیل سیدنا فاروق عظم چک فرما کوئی ہی کیا سی رات کیوں تھی موجونت
اسے سماعت کر پانا اس بوز پانا کور لجانس کرنے امس نازوس پتا کیا چھ فرمانی نبی کیا چھ فرمانی امیر المومنین فاروق اعظم سب ویتود انز ماج ونک امس کوری ہنز پس دہن نہ کی کوری ہن می یہ دتن مینس فرزندس خاطر تہندن نکاحن مس کات بنیادس پیٹ کور فاروق اعظم صبن رات کیو تا سفر کات کات چلا فاروق اعظم صبن وچھا شکل شکل وچھنا امس کوریس مال وچھنا ہا حزب و نصب وچھنا کمی گران چھتی وچھنا اشتی وچھا خاندر امس آتا ایسا بچا سائس کارن لڑکا سائس کارن حد سا بایرن منون سیشز وطن بیون منشترن سیگز وطن بیون آسون مالدار چھ ہا اشتی وشا فاروق اعظم صبن وشن رات کی تاریکی میں کچھ نہیں دیکھا بس سنا امس کوئی مسجد اندری فرموس اشو فرزنداک حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ حضرت عاصم اینسی نکاح اس مسجدن میں یکور تو 20 لاکھ مربع میل پر حکومت کرنے والا اکیلا فاروق اعظم یا اگر امسات قیسر روم سنسکور تسارے سویتوائی تھے خدمت اسمس بڑے بڑے بادشاہ اس کوئی دن خطر تیار فاروق اعظم سب نس گرہ سکر ہم رشتہ مگر امو منج امیز گریب امیز گوری بائی ہنس کور سمجھ ویوا حضرت عاصم رضی اللہ تعالیٰ نسی سب دائی ہن نکاح امن دون زائی کور آک امن زائی تاسوس تاس کوئی اس نیچو تاسوس نیچو اور وہ کون تھا عدل کا پائی کر تھا حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ ذات منش اگر دنیا اسمس دویم کا دپا دویم کا عدل کرن وول فاروق اعظم اس سو اس حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ تاٹو عزیزو اب ذہن میں رکھو وہ کیا چھے مولی ذمہ داری کت کت حدستان چیز گا سن فرمو کائنات ایک نبی بچے گا چھو سات وہر کوتا امس کریو نماز ہون تاقید داور گچ بستر کریو سالک ام پت کریو سختی امس نماز پرن خاطر سختی کریو سختی آز کس کر سختی موج چھ ونا پگو صبح آ گرواجن ونا پنس خاندارس دپان چھس بچہ اوشی اتن امس کرزن کہین بچارس یہ چھ رات نصب روز تائیں اوسمت ہوشار یہ اس نصب روز تائیں فیس بکس پہ میچ وچھا ہا وہ کرزس نہ کہین کہن تا چھ سب چور آسان شنگ تھی اچھی یہ تربیت کرن وال اور کرے بھی کیا گرس مس شامس مول گسا یہ چھ فیس بکس پان بچور آور موشا ہوت کونس مزا آور بابر باب چو یوکن بیاغ باز جی اپر شوری بچاری بچاری من تربیت کاری کاری کس یہ ذمہ داری اس حق سے مت بھاگو یہ مول سالن آزائی میں حق نشنی من چھ پگت تھا بزرگا خواب اس عرض کرا فاروق اعظم سب نیز دربار اسمز ایم کور پنس نیچی سمک دیم فاروق اعظم سب نیز دربار اسمز میں آز نیچو آک جوان چھو ہٹا کٹا چھو مگر یہ نظم میں خدمت کرا یہ میری خدمت نہیں کر رہا ہے فاروق اعظم سب نے نو ایم سن فرزند ریٹت اس کو لے آو ایم اس دبو کن وقت سب پرونٹ کن سکونہ مولیس کرا خدمت سکونہ مولیس خدمت کرا یہ لوگ عرض کرنے یا امیر المومنین میں آج شم سوال آک باز کر خدمت مگر حق شاہ میری ہوا تن کی نائم اس دی فرمو اس نے گوڑ چھو مولیس گوڑ نو کھاک کیا فرمو کائنات اک نبیان فرمو ان پنس اولاد اس کھت رنجو ان دیندار موج کات بنیاد اس پڑھے جو نکاح کرا دینداری ہندس تلزمین اس مولیس پرس ایم چھو شاکلی ہندس بنیاد اس پڑھ کرمت یہ چھو روائنن پت پت در بدر گومت ایم ایس شاہ کس آتش پرس کھات کھاتو انسی نکاح کرمت سکوس تربیت کری ہمیں تلز پت کیا چھو بیاک ایم پتن پتہ سکے سیلی بچہ ایس زیوانن ایم چھو کرن بہترین ناو کیا چھو کرن تلز دب اس کیا چھو پانس نیچو اس ناو کرمت ایم ایس شمی ناو کرمت جعلا کیا چھو نم ناو کرمت جعلا چھ عربی پڑھ ونا تاسیو سیاہ فام آئیس بیشور بدصورت میں آن ساری عربی کلک ونا بیشورا بیشورا ہاں کس گئی تلز پت کیا چھو بیاخ حق پت چھو امس حق کی دی امس پانس بچہ دینج تعلیم تلز دب اس دنس تھا
أمس پانس آسن أمس خاندارين آتش پرست مي كوس تعليم دي هي فاروق عظم صبن سن كيس أمسن يوسيوس ياو رد کرن معتل کرن فرمو سوائتي نس كم كايز يل نت سي حقوق نز ادائيگي كرمش چون بچت هكين حقوق نز ادائيگي كريت يه رکھو اولاد کی تربیت مجھے بتانا ہے سیرت رسول کے حوالے سے اس کیا تربیت کرے پنس اولادس کت پوٹن کھالو امس سو گلٹ کت پوٹ کھس امس سو کلائی اور یہ بن یقینی شاش کے رسول صلی اللہ علیہ وسلم پنس بچس دیو دینش تعلیم امس دیو اسلامش تعلیم ها وکا شو بہترین ساری خود گفت مول سی طرف اولادس ها کائنات نبی فرما ما زحل الوالد لوالده احسن من ادب حسن ساری خود بہترین گفت اس مول پنس اولادس دیے یہ ہے بنائے مس ادب دار یہ بنائے مس دیندار یہ بنائے مس صاحب اخلاق یہ بنائے مس دیندار یہ بنائے مس کائنات عاشق رسول صلی اللہ علیہ وسلم کتھ آئی سمجھ تو کتھ سمجھ یم اولاد پگہ کرم مالس ماجد حقوق تہ ادا مالس ماجد حقوق کیا ایون کائنات نبی مختصر دپن مول موج یل ام دنیا نیران چھو یب تہ پتھ کن تروان ثور چیز کس چیز اولادس پہ گوڈن گو تجربہ تدفین یہ کر پنس مالس دی غسل ہا امس والی کفن امس پارے جناز ون مان کن چھو خدا تو بزرگ عزت پن پن اولادن دیو نظر اگر تمس پیو پگہ ثا غسل دین چنس اولادس ہا بس ونان چھلن تروی تمس کچھ تگا یل سے ہشرا تھا زا یل سے کوشی کر زا تمس زن ونو ہے سب ونو تن سے ڈاکٹر تھی انجینئر تھی ہا بڑس بڑ عہدس پر چفائز مگر تاشی نے جناز یاد ہے سچ پگا وچا پت لکن کن یم کیا کرن بت کرتی ہا وہ دیکھتا ہے لوگوں کی طرف بڑے آسا پت وٹن کران تو ترا تمس نے تگی یاد کی یوس تس اخ حق مول سن دوی ولی اس مول با کائنات نبی صلی اللہ علیہ وسلم فرماس مول اس ماجون چی بیا حق ان تن رشتہ دارن انگ اقارب یمن دوستن محبت سیت کر زیت تھی سلوک یوت مول سن دس مول چون کرانوس یوت مول مرانی یوت ایم سن دی نچو گڑ ونا تا مول رشتہ مکلیاو کیا ایز مول موت ایم کور گڈن جواب ہوت موج درا یم دنیا پچ چی دبا ماج رشتہ مکلیاو یہ ستا ایتے پیٹ کرٹ کائناتک نبی فرما آد گوز ام خود زیاد لول یون بارنا تیم مول اسما بے مول چوز بے آخاک تراما حد سا ام اسما اسی کے داز دارے کوش ما اس داران کے تی وول زی ناکہ یہ چیز دفعہ یہ گو اگر ام اس کارز دار تھی کا مول سود آش استے تو انتے ترک مزوالے ہیں ناکہ یہ چیز دفعہ تاز گو تو اری گاسو تاز گو تو اری گاسو تی تی ہے سورم فرمو کائنات ایک نبی رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو کہ اولاد شو حق یزو کثرتن مول اسما جند حق اس من استغفار کر کیا جو کران پروردگار سے جو معافی مگا ایمن جو دعا مغفرت کران کثرتن جو یہ خط دعا مغفرت کران استغفار کر کس کرے تم شی یاد تم شی اس تربیت دسمس بو دعا مغفرت کرے رب العالمین دین حق و نقطہ توفیق